أعلن سيدة ميديا وويما ورار حقيقة كسليسان سرار قرصون ورار دقدق فضلاً نلاتشوك و سبسكرايب سار تنال كينا هدي هاد نوغو عصوبتهاي مع السند كسر دواد ورك هبينما أعلن سيدة ميديا وهبينما أحد سوق ليسو غضب حساسي أي نوصو سعود فضلاً نلاتشوك حوق حساسي الرئيس الوزارة محمد حسين روبلي أو حلك قادس عروس كسميي وزير كأرمها الدبادة سلامر كاسين مقا عاوي أقاسمها في الصوماليا ساحيب كدو إيه مدحوينا وقتي كدعي محمد عبد الله فرماجو خروبلا واحد مولدا إن لغو أمرينين كاسي حلك قادس تيسا سلامر كاسين أو مقا عاوي أقاسمها مدحتو يدا رئيس الوزراء الصومالي محمد حسين روبلا أيا حلك كقاضي وزير كأرمها الدبادة يسكاشق عالمي قا محمد عبد الرساق وحونا حلكاسي ومقا عاوي عبد السعيد موسى علي روبلا أيا سيروكال حلك كقاضي وزير كحقين كأرمها الدبادة وحونا حلكاسي ومقا عاوي محمود عبد حسن بيكوس قرال كصوبة حيافيس روبلا أيا لغو يري وريكتا وصو ساري رئيس الوزراء مدن محمد حسين روبلا أيو وزير كأرمها الدبادة يسكاشق عالمي قا ugu magacaabay mudane Cabdi Saciid Muuse Cali halka wasiir ku xigeenka wasaaradda arrimaha dibadda loo magacaabay mudane Maxamuud Cabdi Xasan Beekos ra'iisul wasaaraha ayaa sidoo kale isku bedelay labada wasiir ee kala ah Maxamed Aadan Macalin Soomaali oo loo magacaabay wasiirka xanaanada xoolaha dhirta iyo daaqa iyo Xuseen Maxamed Sheikh Xuseen Badni oo loo magacaabay wasiirka howlaha guud guriyeynta iyo dib u dhiska xilka qaadista wasiirka arrimaha dibadda ayaa ku timid si lama filaan ah imana cadda waxa dhira geliyay sikastaba in wasiirka arrimaha dibadda loo magacaabo Cabdi Saciid Muuse Cali ayaa muujin karta in Roble uu aad ugu dhawaaray madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo oo dhawaan ay ka heshiiyeen khilaafkii u dhaxeeyay Cabdi Saciid ayaa ka mid ah ragga aadka ugu dhow madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo wuxuuna ku magacaawnaa agaasimaha madaxtooyada oo laga dhigay markii xilka la taliyaha amniga qaranka oo uu hayay laga qaaday loona dhiibay Fahd Yaasin Xaaji Daahir si kastaba ha ahaatee ra'iisul wasaare Maxamed Xuseen Roble Farmaajo miyaa sixay dhinaca kale war xasaasi ah wasiirka arrimaha dibadda ee xilka laga qaaday oo shaaciyay sheeko ka duwantan Roble isla markaasina fadeexad culus bannaan ka soo dhigay wasiirkii hore arrimaha dibadda Soomaaliya Maxamed Cabdirasaaq ayaa shaaca ka qaaday inuu la yaabay xilka qaadista uu maanta ku sameeyey ra'iisul wasaare xilgaarsiinta Maxamed Xuseen Roble محمد عبد الرساق ايه قرال او صور ديگه برتيسة تويتر كاكو شيغي ان تضبات كهر او اسعسلا ديسة او قد بيه رئيس الوزارة محمد حسين روبلي شيكه كو سابسن ان لبدلي اد ايان او ليابي سلا ميد اهي قفكستا او كالبالسا وحيد دبسعوتا يابوه اسعسلاد او ان او قد بيه تضبات كهر انيقا ايه قفكستا لسعود سين دونو مركا وقت جيدا لقارو هسيشي اد ايان او فرحسان هاي انانو اذيقا قرنكا صوماليات بدل كيدان وحان دبعان او رجاين ايه قير ايو برتيسة تويتر كاهي اف انجريس كسوقري قرال كصوبح ايه حفيز كالروبلي ايه لغو يري وليكتا او صو ساري رئيس الوزارة الروبلي ayuu wasiirka arrimaha dibadda iskaashiga caalamiga ah xilki kaga qaaday una magacaabay Cabdi Saciid Muuse xilka qaadista wasiirka arrimaha dibadda ayaa ku timid si lama filaan ah imana cadda waxa dhira geliyay amaba sababay si kastaba in wasiirka arrimaha dibadda loo magacaabo Cabdi Saciid Muuse Cali ayaa muujin karta in Roble uu aad ugu dhow yahay madaxweynaha waqtiga ka dhacay Maxamed Cabdullaahi Farmaajo dhinaca kale maamulka koonfur galbeed oo iclaamiyay doorashada 11 kursi oo golaha shacabka isla markaasina iska soo hordhigay ragga ugu jilibka culus baarlamaanka federaalka soomaaliya uu ka mid yahay jawaari gudiga doorashooyinka heer dowlad goboleed ee koonfur galbeed ayaa iclaamiyay doorashada 11 kursi oo ugu horreysay doorashada xildhibaanada golaha shacabka ka soo galaya deegaanada uu ka arrimiyo maamulka koonfur galbeed ee soomaaliya qoraalka ka soo baxay gudiga ayaa lagu yiri waxaan gudiga doorashada heer federaal ku wargelinayna liiska kuraasta xildhibaanada golaha shacabka ee aan qorsheynayno inaan qabanno toddobaadka soo socda kuwaasi oo kale ah 193 waxaa horay ugu geeriyooday xildhibaan Maxamuud Maxamed Bono Eber 41 Idris Cabdi Dhaqtar Eber 42 Hani Maxamed Aadan Eber 171 Iimaan Cabdullaahi Cali 154 Sareedo Maxamed Cabdullaahi 180 Daahir Cabdi Cabdullaahi 171 Fuusiye Maxamed Sheikh بقول سيدتن إلا محمد مرسل شيخ عبد الرحمن بقول إيا سدح محمد عثمان جواري لبا بقول طبان سدح يعقوب علي أحمد بقول سيدتن سقال شيخ آدم مدوبي رقاني أيا أهرق أقو العلوس إيكا صوبح يا مامولك كوفر قلبيت كوفر قلبيت أيا نقطي مامولكي لباد أي إعلامي دورشد كراستا كمي داحي اللي بانا وقلها الشعب كوحانا كوريي قلبو إعلامي دورشد shan kursi halka gudiga doorashada kuraasta Soomaaliland uu qabtay doorashada labadii kursi ee ugu horeysay xildhibaanada golaha shacabka ee baarlamaanka 11aad fadlan dib u daawarkeenii hore ee calansida media xog xasaasi ah ra'iisul wasaare Maxamed Xuseen Roble oo safarkii uu ku tagay lahaa magaalada Garoowe gabi ahaanba baajiyay
سعيد داني او كود واقع ينو يهي مشارح تاغن حلك مدحتين من الصوماليا ترتن عروسنا لقل ايو فرماجو رئيس الوزارة الصوماليا محمد حسين روبلي ايا كباق لي سفر لقرشين ينو ما انتو كتاق مقال لقر ويسيدا اي الو وريد لو كلسون يهي اشيغن ورباهين تا روبلي ايا قرشوه اها ينو قر ووضا هذا اللو سدح قيسو دهي كل ايشو مدحوينها بدلان سعيد عبدالله داني ايو مدحوينها جبلان احمد محمد اسلام احمد مدوبي روبلي ايا هوري وغو عدصري مدحوينها جبلان انو سن كتاقين قر وي سي اي وضا هذا اللو سدح قيسو دهي ايشان تاسي او احمد مدوبي اقبلي سيكستوى احمد مدوبي ايا لفلي يا انو مانتا كتاقو قرو وي كونا لابتو كيس ما يكدي بباقة شري كتي مدت سفر كرئيس الوزارة محمد حسين روبلي إلا يهدى ما عدى السبب تاو روبلي مانتا او باجي سفر كيس قرو وبلس وحال لغو صورم يا انو حالي سيدا سي كور قلي يي مدحوين الداني سفر كقروة ايا ولي تاقر بل سوى حال لغو سوى الرمي يا ان وقت عصوبه او سوقب صندونا رئيس الوزارة محمد حسين روبلي لنا عكال ورر لغا حاليو الى اللو كالسون يا هايو كاتر سن مدحوينها دولت قبلت كبودلان سعيد عبدالله الدنيا يا بي بي سي دو شيغي ان مدحوينها مامول كاسي او وشرحان يا هاي حلك مدحتين مدى صوماليا ولي سر رسمي اهي مدحوين سعيد عبدالله الدنيا او مشاعن ان او ترتمي دونو حلك مدحوينها صوماليا سيشي وحي ورر كشيغيان ان او كو جيرو او لليهي او ارن تاسي او قلقال لها ورر كو حاي شيغيان ان مدحوينها دولت قبلت كجبلان احمد محمد اسلام احمد مدوب او اولاين يو سيدي مدحوينها بودلان سعيد داني اللوغو دوران لها حلك او سرية صوماليا وركان ايا سو شعب حي ايادو مال مهاني او مقالة قروة كسوغنا مدحوينها جبلان ايادو اللا شيغي ان لبدا مدحوين مامول قبلي داي كوضا حدلين ارمها دورا شدا مدد دير ايا سعوتي هذا الهين تا ان مدحوين سعيد عبد الله الداني او كوها من ايو ان او ترتمو حلك مدحتين مدى صوماليا وحاون دون ايا انو ميشك سارة مدحوينها وقتي كدعي محمد عبد الله فرماجو لكن ورر كقال ايا شيغي مركو هروا انو هبصدا حلبانا دا كسوب حي جبلان ايا بودلان اسلام مركاسين هدو سيرادو واي كوكو فيليهين سيداسينا وسكو شرحو
dhegaysto ogow haddaadan halka qayb ka noqon waxaad qayb ka tahay dhibaatada dalka.